راني هنا وراني لهيه وسط السما في عالم غير. 18 سنة فاتت ليه ليه، ما نزيد كلمة يا أهل الخير. والله العظيم اللي نحلف بيه كواتني الحمى عياني الحير. براس النبي والصلاة عليه دماغي ما تخمامي بير. كيفاش ندير بهذا التفكير؟ الوقت يفوت الله كبير. أكليل إيزير بالحشيش مزير، تصوير وصوت صعيب كثير. رحمة الله تسيع الجميع، هو الأول هو الآخير، هو الخالق هو السميع، رب الجنة رب السعير. يا ذي القوة يا جبرائيل، كلك روح عند القدير. بإذن الله نهار وليل ضوي اللفات طريق الضمير. مثيل مليح والله إيه ينوض فيه حتى القضمير، ينبت منه والهل والليه الملايكة جناح الطير. يا كيل الله يا ميكائيل، كيل وابعث رزق الشعير. بإذن الله لدار القليل لكل الناس كبير وصغير. بين الطور والمل مسجور 4 درجات الوقت يسير. قبل المسطور حتى المعمور، الماضي فات غدوة المصير. ما على باليش واش كاين فوق عند الخالق من غير تبرير. ما على باليش بعد صوت البوق واش راح يصير. موت يا فقير. سبحان الله العلي دايم صبيح وليالي، لازم على الناس صوت التذكير. لازم المخلوق لازم يعير الأهمية اللي راح يصير. ما على القلب إلا التذكير. سبحان الله العلي الدايم صباح وليالي، لازم على الناس صوت التذكير. لازم للمخلوق لازم يعير الأهمية اللي راح يصير. ما على القلب إلا التذكير. سبحان الله العلي الدايم صباح وليالي، ملزوم على الناس تكير. لازم للمخلوق يعير كثير الشان اللي راح يصير. ما على القلب إلا التذكير. بوق إسرافيل راه هنا، النفخة الثانية تجيب لهنا، الكل بداية نهاية، حتى الأسبوع ورس الحمير. جنحين 3 و4، الأرض السما الأولى 7، غير جبريل 6 يعجز الفم على التعبير. كيفاش نعيشوا عند الحي بعد ما نغادروا هذا الحي؟ قبيح لسانك راه المير، واحنا نفوس بدون أجساد، من غير هم ولا فساد، بدون زهرور البندير، واحنا نفوس بدون أجساد، من غير هم ولا فساد، من غير زهرور البندير. مخيبين العالمين، آمين يا ربي آمين. فكري راه يسبح في الكون، الكفارة عليا تغير. مخيبين العالمين، آمين يا الله آمين. فكري راه يسبح في الكون، الكفارة عليا تغير. Nouveau poème, 28 janvier 2024. بالعام الجديد اللي حل علينا الأمازيغي 2974، نتمنى لكم عام معمر بالهنا، عام غير خير إن شاء الله. حتى العام الميلادي رانا 28 janvier. Ce n'est jamais trop tard pour bien faire.